برادر چاروکا السلام علیکم مراکش بزانہ ماشمارا وشت کنی چونکہ وستگیں روچا مدستگا کے چا آل پارٹی سے نیمگا پریس کانفرنس سے کنک بتگا پریس کانفرنس ہمیں جار جنک بتگا کہ مروچی بزن 5 جنوری یک تاریخی ریلی کے چا گیش بتگیں اگوا برائے تاوان ویل کیستا آنی خلافہ کشک بھی تو مروچی مدستہ کے ایک مزنی مچی بتا آل پارٹیز رہنما کیستا آئی تو کاوار بتگا سابق وزیر اعلیٰ بلوچستان نیشنل پارٹی سربراہ ڈاکٹر مالک صاحب ہمیشہ تو کا اوار بتا وہ ای ریلیا مگندی کے نہ صرف سیاسی جماعت بتگا بلکہ بلوچستان بار کونسل رہنما کیچ بار ایسوسیشن رہنما انجمن تاجران یا دیگے مختلف تنظیم کے استان اوار بتگا تو دیکھے وسطے روچا شنبہ روچا 6 جنوری پریس کانفرنس کو تگا تو ڈاکٹر عبد المالک بلوچ نیشنل پارٹی سربراہ یہ پریس کانفرنس تران کو تگا یہ بشک ہمیشہ کے چا اگوا برائے تاوان ویل کے استان تا خطرناک ادیا گیشی بوتا چرچیا چے امن و امان بلکہ کاروباری سرگرمی ہم شدید خطرہ دچار ڈاکٹر مالک صاحب ایک اپن دلگوش کرنے موتی مراکشہ دیما بریں گوستگیں لاتے اب تگیں آ برگ بوتگاں اوگوں بے شرمیا امین چو زر لوٹگاں ہاں کہ معاشمائی دوستی انجمن والا وتی جائیداد بدیاں انچو زر را ما جمع کت کو نکنا ای اولی واقعہ تربتے کہ ای پیمانہ ای زر لوٹک بوگا ہم من چونکہ ای تمامی کستے جہل و برزیانی حسابت تگوں ما چوشے لوگ یلا نداتا چاہے انتظامیہ بوتا گا یا سرکار دگے ادارہ ما ہر کسی کے رشتگن کہ وجہ ای دوئیں گنڈوانا زمین و ایر نبک کے تگاں نہ آسمان اشتگاں امیدہ ہاں امی علاقہ تو کہاں او امین چو کستے بولنا کہ انچے نمبران ٹیلیفون کنگائیں کہ سرکار واسطہ اچ پہ میں مشکلی نہیں استیں بلے ما ہر دم کا اشتگاں ہر جاگہ اشتگاں مارا نا امیدی بوتا نہ صرف ادا بلکہ ما کوئٹہ ذمہ داری مردمانی گما گا پتران کتا آہنی گما دستبندی کتا کہ وجہ کیچا ای کاروبار پدا شروع بوتا کیچ کے سی علم و ذاتے جا گئیں شائستہ مردمانی جا گئیں کاروباری مخلوقے جا گئیں کاروبار وہ ساری چماچی پچ کے رکھ بوتا بلے نوم میں اما کے غریبی مردمی دکانداری کا نگائیں ٹیکہ داری کا نگائیں یا وہ تی روچانگ واضح نگائیں آئیے اگاں چکانا اغوا کنک بھی برک بھی بیتے تو بزاں آج لوگے تو کا یک آسی روک بیتے اور ما ادھے انتظامیہ وزیر اعلیٰ صاحبارا ہم ما اپروچ کتا برادر چارکا ڈاکٹر مالک صاحب اشما کب دلگوش کو تان چکیا گوشگا کہ یا مطالبہ کو تک قانون نافذ کرنے کنوکی ادارہ یا حکومت یا دیگر اعلیٰ حکام کے سنجیدگی کوشش بکنا اما مردم کے تاوان واسطہ اگوا کنک بتگا تو غلط دیگ ببان یا بازیاب دیما آرک بان تو اشانی تا کہ اسنی اما مردم یک انجمن تاجران یا کیچے کاروباری مردم کے ہستے آنی چوک آور جنک بتگن تو آنی تھا یا کہ کاروباری شخصیت آجی یاسین کے ہستے آئیے چوکیں اسیب یاسین دومی آجی گلجان رند چوک شاہ نواز گلجان آوار جنک بتگن تو اسی ذرا آل پارٹیزہ تشویش اظہار کو تھا تو مروچگیں ایک مزنی ایک رواں کی بتا ایک مزنی مچی بتا کہ چہ تاریخ مگندے کے مزنی کے احساسیہ مردمہ باہر زورتا تو کیچہ امن و امان کرابتگیں صورتحال و دومی نمگا اگوا برائے تاوان کے استان ویل باز تشویش نہ کہاں یا چیزی روچا پیسر میں دستگا کہ کوئٹہ کراچی دک کے استیں تجابان دمگا پمیش کا بند کنک بتگا کہ چیزی زال بول آن یا آوار جنگے آل ہم دیما اتکگا تو دو منی مگا مگندے کے وقتاً فوقتاً اسی سرا اظہار تشویش کنا او مروچی احتجاج کال دیگ بوتا ایک مزنی احتجاجی کنک بوتا دو منی مگا مگندے کے 7 جنوری ہم تیوگیں ضلع مکمل شٹر ڈاؤن ہڑتال کنگے جار جنک بوتا تو مروچی ایت ریلیے حوالہ میں گما گپتران کا میں کیچے بیورو چیف ماجد سمد آئیو گیشن گپتران کریں السلام علیکم ماجد وعلیکم السلام جی بعض میں نتواریں مجھے تو اتکشت مراکشہ وار بودیں چونکہ مدستگ وستگیں روچا آل پارٹیز پریس کانفرنس کو تگا تو کا نیشنل پارٹی سربراہ ڈاکٹر مالک بلوچ صاحب
نواب شمبیزئی صاحب کے آل پارٹیز کنوینر ہی تو آہاں مروچی 5 جنوری یک احتجاجی ریلی کشک اعلان کو تگا 5 جنوری شٹر ڈاؤن ہڑتال ہے تو مروچی یک مزنی ریلی رواں کے کشک بتا تو یہ والا آیا انتظامیہ چیزیں پیش رفت کوتا کہ اگوا برائے تاوان ویل کیچا گیش بوانا شاید تو کا کمی آرک بھی جی ایردا ضلع انتظامیہ ہمیں گوشگنت کے آئشانی ضلع انتظامیہ اور پولیس ڈپارٹمنٹ ہمیں گوشگنت کے یہ وطی ردا پٹکول کنگان کے یہ دوئیں مردم کے دوئیں بیگواں ہاں یہ کجاں ہاں تو ایشانی ہمیں گوشگن کے تنی ودی اچوڑے سراغ ایشانہ نرستا کے ایچونے مردمان بودتگاں البتہ وطی یہ نمگا کوشش کنگا ہم تے تو ہمیں ردا کے مچے سیاسی پارٹیاں نمگا چے مچے دا کراواں کی کشک ہوتا اور پدا زارشانی درشان کنگ ہوتا اور ایشانی ہم لوٹ ہمیشن کے سرکار یہ دوئیں کے نوجوان کے استان دوئیں برک بودتگاں ایشانہ پدر بے کنتے تو ایشانی تو کا کہ وستگیں ڈی ایچ او ڈاکٹر فاروق رندے برات شان نواز گلرند کے ای برک بتا ایشا 6 کروڑ کلدار لوٹک بوگائیں تے شیلدے کے وسطہ اور سیٹ یاسین افسر جامنند یہ چوکا راچی برک بتا پیسرا ایشا 20 کروڑ پدا 9 کروڑ شتکے اتکگا تو ای مردم ہمیں گپا اوشگان تو کہ میکر انچو زر نیستیں کہ ماں مردمانہ ایشانہ بیدیاں اور قسانے لیوالی میں ہوتی کاروبار کے مکنگائیں تو یہ رہتا ایک پمشکا کیچتوں کا یک بعض تشویش ایک ریدے کے برجائیں تو ہمیں رہتا دا آل پارٹیز اور یہ سیاسی پارٹیز اور سیول سوسائٹی اور وکلا ایسوسیشن درستیں اور بتگاں ایشان زارشانی درشان کرنے کے ریدی بندات کوتا وہ بندات ایشان پریس کانفرنس کو تگا وہ مرچی ایشان زارشانی درشان کوتا ایشان تو کا گوشتگیں سر وزیر ڈاکٹر عبدالمالک بلوچ ہم موجود ہوتا ڈاکٹر عبدالمالک بلوچ و آل پارٹیز سربراہ کنوینر اور پیپلز پارٹی رہنما نواب شمبیزئی اور گوشتگیں سینیٹر جے یو آئی شیرانی رشون سابق سینیٹر اسماعیل بلیدی بی این پی رشون غفور احمد بیزنجو اور پی این پی رشون غفور احمد بیزنجو بی این پی رشون ڈاکٹر عبدالغفور بلوچ جے یو آئی حافظ مینگالو کیش بار مجید شاہ یہ دیگران فران کو تھا اور ڈاکٹر عبدالمالک بلوچ بعض ترندیا کو ترانا کنگا ہاتھ تو بعض ناوشی پدر کنگا کے ماں آوشگاہات کے ایک دوئیں چوک برک بتگاں یہ دوئیں ایشانی فیملیا یک کاربار کنگانتے کاربار کنگ بے کجور میں جوڑ بتا وہ آوشگاہ کے سرکار پرچہ بے بچا جست کنگا سرکار یا کہ دوست بیبیتے بمنیتی او یا کہ دوستان در بگے جی سرکار ذمہ داری ہے کیا ماں یا چگیشیں کے دو مردم برک بتا و تنی ودی ایچ وڑے سراغ نیستیں تو فیملی آرہ دل جمی دیگ بوگا نہیں تھے او آیا ہمیں کا پارا اشتگا کہ مردم کیا برتگا آیا ای زمین پلے تگا یا کہ آسمان برتگا تو ڈاکٹر مالک آگوشگاہ کے ای ردا کے مردم کے اگر چیز کنک بوگان تے اگر ایش رد کے وی اکشلا کا برجا بیویتے تو ایدہ کیچے اما کے کاروباری مردم کے استا گوڑا آکوجا بوروانتے تو ایدہ سیاسی رشونا بھی عمل آرہ سکی اگون تو ترندیا کو ایر جا تو وہ آل پارٹیز نمگا جار جنک بود کے آگا باندھا تک پدر کنک نبوتا گوڑا اب تاریخہ تربتا در بندی ہڑتال کنک بھی جی مجدن چک میں ویڈیوزانی تو قد اس تک لاپتہ افراد کے ہستے ہیں بیگوائی مردمانی لوائی کی نم موجود بودتگاں آنی دستا بینرز بودتگاں تو وستنگے روچا میں دستگاں کہ چیزیں زالبولانی یا میں یقین فیملی چیزیں مردین آوار جنک بودتگاں تا تو کوئٹا تربت شاعرہ کے ہستے ہیں تجابان نمگا بند کنک بودتگاں تو آو دام انتظامیہ مذاکرات کو تھا تو آئی اچھی پیش رفت بودتا جی ایردا چونکہ یک کیچے تو کا یک بیگوائیں جبری گمشدگی ایک سلسلہ ہے کیا برجائیں تو گستگیں روچا تجابان جبتا
داغ بند کنک بودتا تربت تو کوئٹہ شہرہ پمشکا مردم سکبا اثرمند بودتا ایک قول کی استا شاہ پیسرا میں دگ بند کتگا ہامی گپر اشتگا کہ میں دو زالبول برک بودتا و دیگه دو مردین برک بودتا یقین قول چار مردم برک بودتا و تنی ودی چوڑے شانی حال نیستے شان زارچانی درشان کتگا پدا انتظامیہ نمگا سے شان دلجمی دیکھ بودتا گوڑا شان مولد لوٹ تگا گوڑا قول شان مولد داتگا پدا ودی کہ پدر نبودتا تو گوڑے فیملی دوبار اتکا سی پیک دگا اس پہ مدندہ کی ایشان سر نشتہ درشانی درشان کو تو پتہ گوستگی روچا کہ ایس پی اے کیپٹن زویب موسیلی نمگا شان یقین دیانی کنک بودتا تو پدا یہ دگے سارا چپادت کگا تو یہ مردمانی ہمیں گوشگی ایدہ سیاسی پارٹی بیوائے کہ سیول سوسائٹی بیویتے مردم ہمیں گپا ہوشگاں کہ وہ پیسرا مردم برک بودتا وہ یہ سلسلہ بھی بر جائے پدا یہ دیکھے نوکی ایک کرے دی پدا دندات بودتا کہ مردمان بے بارو پدا یعنی قولا چے کروڑانی کلدار زار بولوٹ تو یکنی میں گا چے مردم جبری گم شدگی شکار بوگا دمی نمگا چے آگوائے برائے تاوان سلسلہ شروع بودتا تو یہ شان گشتا ہے کہ سرکاری ذمہ داری کے مردمانی جان و مالے رکھنے کے ذمہ داریاں بزرگ اتنی بڑے اچھے سمابیتی کے سرکار گوشہ مورے نوارتے بڑے اگر سرکار بے سمابیتی گوڑا ما سیاسی پارٹی و ما دیگر اشون کے استا ما روکتا ملو کے گپا جتا ما وڑچوں آموش بود کنے ما علماء درشان کنے اگا یہ مردم پدر کننگ نبوتا تو دربندی اڑتالا چی بعد بھی ما دیگر ترندیں گام گی چیز کنے کیچا مگندے کے اگوا برائے تاوانے تشویشناک واقعات کے استان یا ایشے خطرناک ادیا گیش بودتگا تو آیا چیزی ماہ پیسر یا چیزی سالہ پیسر اگوائے برائے تاوانے کے واقعہ بودتگا تو چیزی مردم تاوانا پد رہا کنک بودتا تاوان دیگ بودتا یا چھ معاملات ہیں بابتا؟ جی ایلڈب صاحب کے پوری بلوچستان تو کا یا اگوائے برائے تاوان ایک سلسلے شروعین تو بعضی مردمانی زرد داتا ہوئی چین مردم یل دیکھ بودتگا ہمیں سبا کوئٹا لتی ڈاکٹر بورتگا تنتی پدا ڈاکٹرانی لتی یک دو ہمیں یل داتا تنتی پدا ہمیں اطلاع رسطگا شن فیملی زرد داتا یہ دا کیچے تو کا بھی چیزی سال پیسرا دا گوستگیں انجمن تاجران ہے گوستگیں کارمرستے آجی شیر محمد یوسکی ادا مرزی آئیے چوک برک بودتگا و پدا ہمیں انو کے سیٹ یاسین نیشنل پارٹی رشونے تو افسر جامنندی سے کاروباری مردمیں معزز مردمیں تو آئیے چوک تیسرا برک بودتگا و فیملی ونشون ہمیں گپا ہوشگائیں کہ ایشانی کو بعض انگوام کو کنک بودتا کہ میں چوکارے یالا بیدان بلیچن یال نداتا پمشکا طور سے بھی میں آماش بودتا ہے کہ میں چوکارا نقصان مدا گوڑا ایشا میں بنشون ہمیں گوشگائیں کہ ایشا 80 لاکھ ایشانا داتا و پدا نو ایشے چوکی یل داتا ہے ہمیں سب آجی شیروں میں جو سکی ابھی آئی چوک برک بودتگا آئی ابھی تاوان زر داتا انو پدا یل دیکھ بودتا ہے انو پدا ای مردم کے دوبارہ برک بودتگا و ایشان چانو گیشتنے زر لوٹگا آنتے تو کیچے تو کا پیسرا پوری بلوچستان تو کا کیچے تو کا چیزی سال پیسر کے اگوا برائے تاوان ایک سلسلہ ودی بودتگا ودی کے ڈاکٹر عبدالمالک بلوچ کے ودی کے سروزیر بودتگا تو آئیے پدا آئیے آگا چپاد نہ صرف نمانے جاورا لنٹا بہتریت بلکہ اگوا برائے تاوان ایک سلسلہ ہوشتا تو ڈاکٹر عبدالمالک بلوچ بازی ہوتی انٹرو کا ہمیں گپار ہوشتا کہ آئیے ہم نمانے بہتر کرنے کے وجہ اگوا برائے تاوان سلسلہ دارگے وجہ یہ بازی گامگی چیز کو تا و بازی اچھی کے سرکاری کے ادارہ استا ہے نا کانونس کو دا کہ بازی اچھی کے مردم ایشانیاں ایشان کلی چھوٹ داتا ہے ہوتے چی منمانی کنا مردمانہ لٹو پل کننتے مردمانہ اگوا کننتے تاوان ذرے وجہ تو یہ سلسلہ دارک بیتے بازیں گفت شنود و بازیں گفت شنید و بازیں سرکاری حکومتی گامگی جل چپاد یہ ایک سلسلہ اوشتا بلے یہ سلسلہ پاتا دوبارہ ودی بوتا نہ صرف ہم نمانے ایک جاورال نگیگ بوانا تو مردمن چیست کرنا کو جانا گیشانی ایک سلسلہ ایک ہستے پدا دمی نمگا اگوا برای تاوان سلسلہ شروع بوتا یہ پدا مایا چی گیشی سرکار نمگا چی تھوڑی گامگی چیز کرنگ نبی محکمہ داخلہ ایشانی ذمہ داری تھی وزیر اعلی ذمہ داری بلے یہ نمگا چھوڑی گامگی چیز کرنگ نبوگائیں نہ کہ یہ بڑی ایک موقفی دیما کہ کیانچی سمابی کے بلوچستان تو کا سرکار جن نہیں تھی سرکار نگوائی تھی
तो ई जावराल या की सरकार ई रवेश सहबाची त्याची पार्टी मजबूर बुतना दगान सरात का कि बाज़ में नतवारे माज समझ साहब वेरो चीफ केच गपुत्रान कनगान चुकाई गोशगा के मरूची आल पार्टीज ने मगाई मुच्ची एहतजाजी रैली का शक बुता तो आहाँ बाज़ एक सख्त मौक़िफ़ इख्तियार को था तो हाँ उस तक के चागुआ बराए तावान वेल दोमिनी मगा करोड़ा कलदार तावान लोटक बोगा इस जिम्मेदारी सरकार है कि सरकार महलूक के जान माले रखे नगा उती किरदार अदा बिका ओके चा खराब भी सूरत हाल अमनो अमान नगे के जावर के अस्ता आनी गिरदार कनक सरकार जिम्मेदारी दोमिनी मगा कि अमा दमगे या आ मकरान ज़िले डिविजनल हेडक्वार्टर हैं और तुरबत ये जो हस्ते ज़िले हेडक्वार्टर हैं तो ऊद सूरत हाल इंतहाई ख़राब हैं अमनो अमान वाला मरदम के हस्ते आनी जान माल महफूज नहीं तो माजिया मजिस तक के चा बाज़ नवाशी वेल वाक़ पेशत कगा तो अगर चारक हुई तो के इंतज़ामी हवाला मगंदे के उदा कमिश्नर मौजूद हैं वो दोमिनी मगा IGFC साउथ के हस्ते आई हेडक्वार्टर हैं वो अमुक दो गाँव में सारा तरह उदा चेक पोस्ट के इंतगा कहाँ सिक्योरिटी सख्त इंतजाम कनक बुतुलिश के बावजूद के हस्ते महलूक महफूज नहीं ताजरान महफूज ना मरदम आवार जनक माँ कोशक माँ लाश दौड़ दिया गाँव दोमिनी मगा जालबूल के हस्ते चिस कनक माँ एहतजाज कनक भी इंतजामिया पुलिस के हस्ते मगंदे के यकीन दानी इसके बावजूद चोड़ें काम की जरूरत नबी तो पमेश का मरूची आल पार्टीज के हस्ते दरत का गाँव आई तो का केच बार एसोसिएशन बलूचिस्तान बार कौंसल अंजुमन ताजरान ए दगे गल के हस्ते आवार बुतगाँव आहाँ हमें मौक़िफ़ इख्तियार को तक हुकूमत अगवा बराए तावान या मर्दमानी आवार जन के वेलानी था होती किरदा कमी आ रहे था होती किरदा अदा ब्रेक की जरूरी पता शुरू मकान गेशन पुत्रान करें मनादार चारों का ब्रेकअप पद माशमारा वशत करें चुक के चा मरूची एक तारीखी रैली तेवगे ज़िला अगवा बराए तावान या अमन अमान खराब सूरत हाल खिलाफा कशक बुता आल पार्टीज हितो कावार बुता केच बार एसोसिएशन बलूचिस्तान बार अंजुमन ताजरान दिगे तंजीम के हस्ता हितो का मजने के साथ या बाहर जब्तगी तो गस्तगे रोचा प्रेस कॉन्फ्रेंस को तका मरूची 5 जनवरी आहाँ यक मजने उच्ची एहतजाजी रैली कशक जार जतगा वहाँ मरूची एक तारीखी रैली कशता दो निमगा अगा वहाँ मरदम के अगवा बराए तावान वाक़िया आवार जनक बुतगा अगा बाजियाब नबन तो 7 जनवरी शटडाउन हड़ताल करने के 4 जनक बुत गपुत्रान बरजाए मेगोना बरदारी कन गए मजीद शाह एडवोकेट साहब के केच बारे सदर हैं आयोग के गपुत्रान कने अस्सलाम वालेकुम एडवोकेट साहब वालेकुम सलाम जी सत्य बाज में नतवारे तो आज कश्ता मराकश आवार बुतगे चूँकि 6 जनवरी में प्रेस कॉन्फ्रेंस से को तगा तो आल पार्टी से था केच बार बलूचिस्तान बार कौंसल कस्ते आवार था तो मरूची के रोचा एहतजाजी रैली कश्य के जार जता मरूची एक मजने रैली शुमा कश्य था तो बुनियादी तौर केचा अगवा बराए तावान के अस्ता आनी वाक़या गेश बुआना दोमनी मुगा आम मरदम के हस्ते जबरी गुमशुदगी शिकारा जालबूल मिशीतों का महफूज ना तो केच के हस्ते डिविजनल हेडक्वार्टर हैं IGFC हेडक्वार्टर उधर मौजूद हैं कमिश्नर डिप्टी कमिश्नर द्रो इसके बावजूद के हस्ते छे सरपत बे 6 बुनियादी वजह के आम मरदम ये बड़ा पर्चा गैर महफूज है वैसे केच एक किस्ते पुरमने एजुकेटेड इलाका ही वजह ज़्यादातर लिटरेसी रेटा विचार मखलूक इधर हाई एजुकेटेड ही और हमें उड़ा के तो गोशगा इदा किसी दूसरी आधारहानी डिविजनल हेड ना बल्कि रीजनल हेड मर्ची साउथ बलूचिस्तान और नॉर्थ बलूचिस्तान तकसीम को तो बलूचिस्तान आ रहा तो साउथ बलूचिस्तान हेडक्वार्टर की ची चूँकि तो गोश्त के दा IGFC साहब भी निश्ता इदा किस्ते कमिश्नर भी निश्ता और आधारहानी इंतहाई हाई लेवल ऑफिशियल दूसरी इंटेलिजेंस आधारहानी हाई लेवल ऑफिशियल इदा किस्ते मौजूद हैं तो की चारा की चे तूका किस्ते चुशिन दीदा दलीरिया को अगवा बराए थावाने के आलिया लहर के रवकाएं और इदा किस्ते मजने ताजरानी चुकाना कारोबारी मर्दमाना परेशान कना गाना अगवा कनक सरेआम और माया ची गेश वस्ता आना किस्ते ट्रेस नबुआ के यकीनन जल्दी इंतजामिया पहली रही और इसी सरा दो राय नहीं और ये जदीद टेक्नोलॉजी दौरा मर्ची किस्ते ट्रेस कनक और हमें अदारा किस्ते यकदमी क्लेम कनक कि माँ व्हाट्सएप तक भी ट्रेस कुछ कना मैं करा टेक्नोलॉजी इस्ता माँ देगा इंस्टाग्राम फेसबुक दूसरी चीज़ में घूमा ट्रेसेबल तो ये के मर्दुम अगवा कनक बूतगम असीब यासीन और मैं किस्ते शाहनवाज वाजा गुलजान माया ची गीश वस्ता और दूसरी आधारहानी माँ के राशो तगा
درست ہوتی کوشش کو تگا اسی باوجود وحدی کہ مردم اغواکار چنچی طاقتور تیرا تو یقیناً پریزمپشن ہمیں چین مخلوق تو کا ایک ایک قیاسی موجود ہیں کہ یہ کہ مردم فیس بک کا نیا اغواکار اشانی تانا بانا کہیں نہ کہیں جا کے باثریں کستی ادارہ یا باثریں افرادانی گوما ملنا. بالکل. تو ایڈوکیٹ صاحب چونکہ تو گپا ہے کہ جو ہستے درست ادارہ موجود ہیں تو حکومت کر رہا ٹیکنالوجی ہم گپا جا کے آسانیاں ٹریس کت کہاں یا مردمی مگندے کے عام مردمی یا زالبول آوار جنک ماں گوشک ہمیں بھی کہ یک نہ یک انڈی اسٹیٹ ایکٹیویٹیز یا ملوث ہیں تو پمیش کا گرفتار کرنا بتا یا منظر عام آرگ نبی تو بنیادی طور میں گندگائیں کہ اما مردم چونکہ تو شاہ نواز گلجان رندے گپ جا یا سیٹ یاسین صاحب بچے تو آنا شس کروڑ کروڑا کلدارے کے اسے تاوان لوٹک بو گئے تو انچو لگی کہ ایک مزنی انڈسٹریلسٹاں یا سرمایہ کارا من کے لگے چا انچو چوشی مزنی کاروبار نہیں کہ مردمانی کرا کروڑا کلدار بھی تو بنیادی طورا احتجاج ہڑتال عبید یا ہمیں ادارہ کے ہستاں چونکہ ایف سی بھی یا فوج بھی دو مہینے کا انتظامیہ بھی آہاں شما رابطہ کرنے کی کوشش کو تک کیا ہوتی کرداری ادا بکا تو آن کرداری ادا نہ کو شما مجبور بودتے گے نو احتجاج کرنے گا یا شٹ ڈاؤن کرنے دیم طرح. بالکل اصلا اسی کہ ماں ہمیں سمجھی کہ یہ ادارانی ٹوٹلی سریحن پھیلی رہی چاہے کجام بھی وہاں کسی سیکورٹی ایجنسیز بھی وہاں یا ضلعی انتظامیہ بھی تو ریاست کانسٹیٹیوشن کے تئی جان و مال پروٹیکشن طرح گارنٹی ہے دم تو ریاست کے وادی کی آئے گی وہ طرح کانسٹیٹیوشنلی طرح گارنٹی ہے دم تو سارے عام دیدہ دلیریا کو اغوا کار کسی مردم اغوا کنا یہ غریب مردم محنتی مزدوری کو تا چار کلدار کمائیں تا یہ کوئی انڈسٹری نہیں کہ دا مردم کروڑوں روپی تاوان بھی دیاں دات بکنا تو یقیناً مخلوق احتجاج کا مرچی بھی پیسفل پروٹیسٹ بوتا آئندہ بھی کسی مخلوق شٹر ڈاؤن ہڑتال کال داتا مرچی بھی بار ایسوسییشن گوادر بار ایسوسییشن کیچ بار ایسوسییشن آنی مائتا عدالتی بائی کاٹ بھی کتا مرچی جلوس توکا بھی اوکلا مکران ہائی کورٹ بارے کیچ بارے گوادر بارے شامل بوتگا وہ آئندہ بھی اشوڑی پورم نے احتجاجی بھی دیا ماں نصر پائی تو کوئی شامل بھی بلکہ کیچ بار کیچے وکیل مکران وکیل یہ چیزا انشورنس دیں کہ ماں لیڈنگ رول ادا کرنا پرچہ کہ میں کاری ہمیشہ کی کانسٹیٹیوشنلٹی ارا امپلیمنٹ کرنا وہ دے دا لا انفورسمنٹ ایجنسیز وتی ڈومینا وتی اختیار چی یل داتا دیگا کار شروع کو تگا تیوگے روچا تو کستے پولیس امرچی پولیسنگا بچار تو کستے انتظامیہ بچار آر 200 کلومیٹر سر سی پیک روڈ سر آئے گی چیک پوسٹ وہ نشتگم بتہ خوری ہے سر کستے غریب زمباد گاڑی والا آنا بتہ بغیر ضرب بغیر وہ آدھے گا دوسری ہوتی کارانا یل داتا وہ معاملات ہمیں حد رہا ہوں بلی کیچوں کے یک کیچ انچوں کے ہمیں وڑا مرچی چست بوتا کیچ چدو دیم رو ادا کستے جنیادمانی جبری گمشدگی ادا آئے روز کستے مخلوق گونڈوانی جبری گمشدگی روزانہ تو ڈی سی اپیسا برو صدانی تعداد تر مردوں ملنا ہے گونڈو اگوا ہاں مخلوق جنیادم اگوا ہاں نو مائیں پریگنٹ جنیادم کستے تک جبری گمشدگی شکار بوگا ہاں تو یقیناً مخلوق اسیتوں کا مخلوق ہے یک مزن ہے یک ریزسٹنس سے موجود ہیں وہ یہ لاوا ہے ودی لاوا کستے اگر دیما بروتے تو ادا اسی کی کنٹرول کرنا کسی ہے کسی اشارہ کنٹرول کت نکا ماں اشانہ یہ چیزیں وارن کنی ضلعی انتظامیہ آ رہا ادھر پروونشل گورنمنٹ آ رہا کہ شما ہرچی سختی مخلوق سرا کنے ہرچی مخلوق دبائیں جنیادم اگواں ماں نوشا یہ مخلوق ڈس اپیئر کیک نگائیں بلی وادی کہ ڈس اپیئر بو گائیں ڈس اپیئر ہے تو کا اسی ریسپانسبلٹی ڈائریکٹلی ادا لا انفورسمنٹ ایجنسیز نہیں سرا روتی کیا اشارہ در بگی جا کیا ہما عناصر ہما ایلیمنٹس کے ہیں کہ مخلوق ڈس اپیئر کنگا ہاں تو کہ قانون استے دا آئین استے دا عدالت استا سو مخلوق ارکسا اگر جرمی کتا بقور شما مبینہ طور پر کجا بھی جرمیہ انوال بھی شما ہر عدالتہ نہیں دیما بھی آئی یہ ارکس کی یہ مائنڈ سیٹا کنگائیں یہ ریاست خدمتی نہیں کنگائیں بلکہ دوسری جذبہ دوسری چیز مخلوق ہے تو کا علاوہ یہ ادھے حکومت ہے ادھے سرزمین ہے ادھے ریاست خلاف آئی رہا ہم تو ماں نے ریکویسٹ کرنا کہ شما نومائی جنین یہ اگوا کنگ اس برک ڈس اپیئر کنگ یہ وڑی خدمتی نہیں ریاست ہے ادا کستے مخلوق تاجرانہ نہیں کستے سریام اگوا کنگ وہ کروڑوں روپیہ تاوان لوٹک یہ
achuni marduma ke achu baasara ke ana ide I me intelligence agencies ana trace kot naka is elli intizamiya team ba ichko activities elli intizamiya DC saab qiyadata डिप्टी DPO qiyadata yakinan am baat sharin karam ko to hमारे appreciate करना बड़ी छूने अगवा कारण क्या ट्रेसेबल नहीं लिहाजा किस्ती बिल्कुल एहतजाज दी मारो और शदीद एहतजाज भी वही चीज़ आ रही नोशते दीवारा रही बेसमझा बेफाम बिल्कुल लेकिन बोले मगर के एडवोकेट साहब चूँकि जो ह्यूमन राइट्स से हवालात या चीज़ें कानूनी जो हस्ते एक्सपर्टीज़ या हवाला तो एक मदाम किरदे बुता है किरदारी बुता चूँकि तो इन्फोर्स डिसअफेरेंस के हस्ते आइए गप्पा करने का तो बुनियादी तौर बिल्कुल एक कॉन्स्टिट्यूशन ही मौजूद है मुल्क का एक आइन ही हस्ते कसी अगर जुर्म एक होता तो अदालत पेश कनक भी कानून मौजूद है बोले बुनियादी तौर मगंदी के चाह बाजें अमा मरदम के आ डिसअपेयर्ड बुतगा चरिशे पद डिप्टी कमिश्नर के चाह कैसे कर दे अदा कोता पदा मंजर आमा आरग बुतगा तो अंजो के तो एक सीनियर कानूनदान ही है तो बुनियादी तौर डिप्टी कमिश्नर के हस्ते पास शर्रें गप्पे कई बाजियाब करना इंतगा भले या एक अपना कुछ तक के ये जो हस्ते डिसअपेयर्ड बुतगा या इन्फोर्स डिसअपेयरेंस से शिकार बुतगा तो आ चोने मरदमा चोने अनासर के आम मरदमा आम शहरिया जो हस्ते बेगवा कना पता तो डिप्टी कमिश्नर के हस्ते किरदारी अदा करने देमा कारी हमें मरदम के हस्ते अगवा बराए तावान वाक़या आवारजनक बुतगा बेगवा कनक बुतगा आन वाला हम किरदारी अदा बेका तो भाई इस सीनियर कानूनदान जो DC इंतजामी सरबराही आ ये किरदार अच्छे पे मचा रहे अच्छे बड़ा मुतमईन है। अच्छा डिप्टी कमिश्नर तो एक इस्ती आएगी होती लिमिटेशन और रिस्ट्रिक्शंस असता और यकीनन आवती अदूद कयूदंची डन वशोत नका और माशुमार भी मालूम है कि एक डिप्टी कमिश्नर ये इख्तियारात थी अमा मर्दम के डिप्टी कमिश्नर इधर अपॉइंट करना कारण ट्रांसफर करना लगाइना वो आएगी गरज गायत बुनियादें चाहिए तो शर्त शराइत चाहिए कोई शर्त शराइत नहीं तहत ये डिप्टी कमिश्नरी पोस्ट सरा कारण की चूँकि इंतहाई हाईली सेंसिटिव एरिया की यकीनन डिप्टी कमिश्नर भी आनी इंतहाई बाएतमादी मर्दमी भी तो ये सवाल थी कि मर्दम डिसअपियर आना बाजीना ने डिप्टी कमिश्नर भी बाए DPO भी बाए जिले इंतजामिया भी बा आनी अपीयरेंस से तो का आनी बुनियादी रोल ही वाना डिसअपियर के कनगा में ये डकी छुपी सवाल नहीं क्या कुछ वड़ा से डिसअपियर बुगा यकीनन अगर आके लॉ एनफोर्समेंट एजेंसीज ने जरिए से डिसअपियर माबा तो आनी अपीयरेंस से तो का डिप्टी कमिश्नर मेन रोल ही नहीं बल इसके बावजूद जैसे बशीर अहमद बड़े चीज़ डिप्टी कमिश्नर आइए इधर किस्ते इंतहाई अहमी रोली और आइए किस्ते बाजी के यक जानिए बच्चारी नक भी इंसानियत बच्चारी नगे और यक जानिए किस्ते ग्वाजी नक दूसरी इंसानियत के खिलाफ यक जराइमी और जेनोसाइड अगेंस्ट द ह्यूमैनिटी ना तो वादी के आई किस्ते सदुसद मर्दुम का आरता मखलूकानी वंडू मर्दुमान दातगा माँ आई ई क्वेश्चन बिल्ली के बुर्तगा चिवड़ा बुर्तगा कई केरा बुतगा आनी खिलाफ कार्रवाई वो बुत न का भले इसे क्या गए मर्दों के दर्द का माँ इस तरह अप्रिशिएट करना भले माँ इस तरह टोटली फेलियर समझे के या किसने जनियादमानी डिसअपियर कनक जनियादमाना इधर फोर्थ शेड्यूल मांग कनक भी हमें डिप्टी कमिश्नर टाइम बूता मैसी मुजमता कनी क्या उली चक्कर आयदा किसने मैं जनियादम कीचे तो का फोर्थ शेड्यूल मांग कनक बुआ हाँ अवली चक्कर आयदा किसने नोहमाई जनियादम डिसअपियर कनक बुआ हाँ वो मर्दम गरीबी मर्दम अब तक रोड बंद को था कि मैं जनियादम नोहमाई जनियादमी में आइए कम से कम शुमा अपियर बेकने आइए हमारा किसने बिहार पेश बिदारे में हवाला बेकने तो ऐसा इंतजामिया आन गुमा मुआहिदा भी बूता इसके बावजूद मर्दमाना पता किसने बाजियाब कनक न बूता यकीनन ये अलार्मिंग सिचुएशन ही वहाँ की चारा किसने की चारा बिल्कुल की चारा नजर बदी लग गया कीचे खिलाफा साजिशी बुआ गई कीचे इल्म खिलाफा कीचे जानते खिलाफा कीचे पॉलिटिकल शऊर खिलाफा ये एक मजनी माशरा साजिश समझा वो माशरा न सिर्फ इसे मुजमता करनी कंडेम करनी बल्कि माशरा रजिस्ट करना मकराने वकील कीचे वकील बलूचिस्तान वकील इसे रजिस्ट करना वो माशरे दी मैं बिल्कुल पूछता हूँ मैं तक वसुआ का बीबी माशरा एच वड़ा इससे तदारुक करने की कोशिश करूँ तो एडवोकेट साहब तरह से आखिर जो समेश में रुचि मंद के तुरबत MP डॉक्टर मालिक साहब कहते हैं ये बाज वती एहतजाजी रैली दौरान एक सख्त मौक़िफ़ी
اختیار کتا عید کے رہنما کے استانیم ایک اسپیچ ہیں شما میں یہ والا کرداری ادا کرتے تو بنیادی طور چونکہ آگاہ آوا جو ہما اغوا کار ہم مردم کے استیں آوار جتگاں چونکہ دو جو تاجران کے استاں یا ٹھیکیدار گلجان صاحب بچے اگاں بازی اب نبوتوں تو شما آئندہ لائے عمل چی بھی شما چی فیصلہ کتا پارٹیز یا کیچ بار یہ کلیکٹیو ڈیسیشن ہے یہ ماں ایسا ہی کیچ بار ایسوسییشن بھی مکران ہائی کورٹ بار ایسوسییشن بھی بلوچستان بار کونسل بھی ٹیمہ میں کستے جاڑین دشتی صاحب ہے میں نمائندہ ہی مکران ہائی کورٹ بارے میں سعید فیض ایڈوکیٹ پریزیڈنٹ ہیں کیچ بار کستے سیکنڈ لارجسٹ بلوچستان بار ایسوسییشن ہی تو آرم ریپریزنٹ کرنا مانے نا چیز تو یقیناً ماں یہ کستے ماں میں رہا کلیکٹیو جو ڈیسیشن ہے کہ آل پارٹیز بزوری ہے کہ آدھگاز ایسوسییشن انجمن تاجران پیرامیڈکس وغیرہ اور میں ٹیچرز ایسوسییشن ہر چیز کے میں ہستا آچوڑے کلیکٹیو ڈیسیشن ہی بزورا ماں نہ صرف پانی ہمراہ ہیں بلکہ ماں ایک لیڈنگ رول ہی ادا کرنے کے واسطہ تیار ہیں اور منی دلا یہ سخت سختی احتجاجی بھی وہ احتجاج رکھا سفوڈم کت میں کہاں بہتر ہمیشہ کہ ڈس اپیئرنس سے سرا کار بھی جنیادمانی پوت شیڈول وغیرہ کس نے جنیادمانہ ڈس اپیئر کرنے کے سرا اور یہ معاملے سرا باعث کہ ادھر ضلعی انتظامیہ ادھر سیکورٹی ایجنسیز کانسٹیٹیوشنل فالو بکنم یہ ملک کے آئین و قانون فالو بکنم وہ چاہے تیکرہ مختلف ادارہ ہستن تو یک لیویزے بنائیں تا تیکرہ یا پولیسی ہستیں تیکرہ یک سی ٹی ڈی ہستیں تیکرہ دیگا مختلف ادارہ ہستن تو یہ دوسری عدالت تو بنائیں تگا ادا کسی جوڈیشری تے انٹیکٹ کنگائیں آئی کورٹ ادا تربتا کستے ہستے ادا تربتا تی سیشن کورٹ ہستے تربتا تی اے ٹی سی جج نندی یہ دوسری ادارہ کی ہستا یہ ہمیں کانسٹیٹیوشن و قانون تحت ادا پرفارم کنگا ہاں تو تی ہمیشہ نہیں سر یقین کن تیار چھوڑی معاملے یہ ہستے تو ہمیشہ نہیں دیما بیاری بلے آگا اسی باوجود دوسری چیز نہ بوتا تو کیچے عوام جو اچھی ریئیکشن ادن کیا کسی حکومت دارک نبی ماں ہر چھوڑے سخت اقدامی بھی تھیں چاہے دھرنے شکلہ بھی تھیں پیسفل دھرنے شکلہ چاہے بھی تھیں چاہے کسی شٹر ڈاؤن ہڑتال و ریلیاں شکلہ بھی تھیں ہر چیز کے کانسٹیٹیوشنلی ہر چیز کے پیسفلی ہر چیز کے آئین و قانون تحت فنڈامنٹل رائٹس تانی تحت مردمانہ اسی پیسفل پروٹیسٹ کرنے کے اختیار و حق واق و استحقاق ہستے آئیے استعمال کرنا ماں ہنی گوما گونے ماں ہنی گوما لیڈنگ رول ادا کریں اوکلا برادری کستے ہنی دیم آبا اور پشتہ نکل دی انشاءاللہ ٹھیک ہے بعض میں نتوارے مجید شاہ ایڈوکیٹ صاحب کے بار ایسوسییشن نے صدر سینئر وکیل کا پتران کا نگام مردار چاروں کن چکا ہے گوشہ ہمیشہ کہ آل پارٹیز کے اس نے فیصلہ ہی کہا کہ چاہ خراب بتگی نگے گی جاورہ اعلانی خلافہ یا اغوا برائے تاوان تشویشناک اعلانی خلافہ تو کیچ بار مکران بار اور بلوچستان بار کونسل کے اس نے یہ امرداریہ کا ہوتی کردارہ جوانی وڑیا ادا کا چونکہ کیچا گستگیں یک مائے نیامہ مگندی کے دو مردم کے استیں اغوا برائے تاوان ویلا آوار جنک بوتا بعضی مردمیں کے استیں تو کہ ظالبول آوارا جبری گمشدگی شکار بوتگاں دومی نمگا کہ درستی متعلقہ ادارہ وزیر اعلیٰ بلوچستان آئی جی پولیس آئی جی ایف سی ساؤتھ کے استیں نگوں رابطہ کنک بوتا بقول آل پارٹیز یا ڈاکٹر مالک صاحب تو آہانی نمگا چھوڑیں تسلی بخش جواب نیت کا یا عملی پیشرفت نبوتا پمیش کا مروچیاں ایک تاریخی ریلی کا شتاؤ 7 جنوری آہاں شٹر ڈاؤن 48 جار جدا بریک زوری پتہ شمانی مکان گیشنگا پتران کریں بڑادار چاروں کا بریک بعد ماشمارا وشت کرنے چکے سینئر قانوندان وکیل ایڈوکیٹ مجید شاہ ایڈوکیٹ صاحب کا پتران کنگا تو کیچا مروچی آل پارٹیز کانفرنس کیچ بار ایسوسییشن مکران بار ایسوسییشن بلوچستان بار کونسل انجمن تاجران اور دیگر سیاسی گل یا دیکھے گل کے ہستے ہیں آوار بوتا تو ایک مدنی تاریخی مچی ریلی کا شک بوتا کہ چاہ اغوا برائے تاوان جبری کا مشدگی خلاف ہوا تو نواب شمویزی صاحب میں کو امرداری کرنے گائیں پیپلز پارٹی سینئر رہنمائی آل پارٹیز صدر ہیں آئیو گیشنگا پتران کریں السلام علیکم سر سلام جی بعض میں نتوارے سر تو وقت کشتن مراک شاوار بوتے تو شمویزی صاحب انچو کہ مروچی ایک شمار ایک تاریخی ریلی کا شتا کہ چاہ اغوا برائے تاوان واقعہ دومنی کا جبری گمشدگی امن و امان بگڑتی ہوئی صورتحال تو بنیادی طورا 7 جنوری ہم ہڑتال یا شٹ ڈاؤن ہڑتال جار جتا چونکہ وسطنگے روچا شما پریس کانفرنس ہم کو تگا تو اگاں یہ مگوئی کے استاں بازیاب نبوتا یا کہ امن و امان صورتحال بہتر نبوت میں شما مزید چی لائے عمل طے کو آل پارٹیزا
اچھا وجہ ماوا سیاسی کارکن ہیں جمہوری قانونی جہد اسرا یقین داریں بالکل مارا ہر وقت کہ میں مخلوقہ کے تکلیف کی گی مخلوق کے کستے درا رویں اور ماں کستے پریس کانفرنس کو تھا ماں احتجاجی کستے مرچی ہڑتالے کو تھا جلوس کا شتا ہفتہ تاریخ کا شٹر ڈاؤن ہے ہفتہ تاریخ تک اگر میں مسئلہ حل نبو تو میں کر رہا آپشن ہستا میں کر رہا کستے دربندی آپشن ہا روڈ بلاک ہے آپشن ہا اور یک جہد مسلسل معاشرہ جاری داریں ہو جاتا ہوتی میں مردم بازیاب بما میں دستہ بھی آیا ہر چیز کے میں گنجائشہ بھی قانونی و آئینی طریقہ کار محمد دائرہ تو کم آوتی کستے مسئلہ ہے دستبردار نوے معاشی تسلسل برقرار داری کوشش کریں تو سر انچو کہ کیچ اگین دیکھیں کیچ ایودا جو ہستے ہیں ریجنل ڈویژنل ہیڈ کوارٹر ہیں مکران ہے دو نمگا آئی جی ایف سی ساؤتھ کے ہستے ہیں آئی ایم ہیڈ کوارٹر ہیں آئی جی ایف سی صاحب ہمیدہ نندی اور دومی نمگا پولیس یا دیگر لا انفورسمنٹ ایجنسیز کے ہستا موجود ہیں تو سیکورٹی ہم سکتے ہیں ہر دو گاہ میں سرا چیک پوسٹ گندک باں بھلے مردم ای وڑا بیگوا کنک باں یا کسی جو ہستے جبری گمشدگی شکار بھی ہو کسی جو ہستے چو سیٹ یاسین صاحب اور ٹھیکیدار گلجان صاحب ہے چکے وڑا بتالو اٹک بھی تو شما اچھی سربت بے کہ ای ودا صورتحال کے ہستے اے نجات کا یہ اچھی بنیادی وجہ آیا لا انفورسمنٹ ایجنسیز یا حکومت کے ہستے ہیں آوتی کردار شرنے وڑی ادا کت کرنے کا نہیں وجہ اذا سچویشن ایشن کے یہ ملک تو کا یک جنگ کپتا بلوچستان ماغشن کستے ہیں غمزدہ بلوچستان ہے بلوچستان کستے ہیں جنگ زدہ بلوچستان ہے نو یہ بڑی صورتحال کے کپن ظاہریں شتو کا اس طرح وہ پریشانی اور ہم یک گیپ ایک کے درمیانہ موجود ہیں مزید قسطیں پیچیدہ بھی مزید قسطیں بڑی باید ہم شنک کے میں کستے حکمران پالیسی ساز یہ مسئلہ ہانی سرا کستے سیریسنس شعبہ کنا اور یہ مسئلہ ہنگوں کستے سیریس ببند تو یہ مسئلہ ہانی واسطہ راہ بکشا ادروائز بلوچستان متحمل نبی یہ وڑیں کستے چوشیں غلطیں عمالے اور چوشیں نافاقیں کستے عزائمانی کہ مردمانہ بےبر بےبند و زہگانش بےبند و پسماسا مجبور بکن کہ بیائے ہمارا ضرب دیے اشرا بلوچی روایات تا ہر قبول نہ کنا اشرارہ کستے معاشرہ کسی بھی طورہ کستے برداشت نہ کا اور ما شیہلا پا درد کگے ما وشتے ما شانہ کستے مجبور کنے کہ دس بردار بے وانچی چیزا ہو جائے تو نواب شامل صاحب انچو کما گندگاہیں کہ ہمیں کیچ کے ہستے ہیں ایک پرمنی ضلعی دماغی بوتا اور دومی نمگا ہمیں مردم کے اغوا برائے تاوانے واقعہ اوار جنک بوتا اغوا کنک بوتا تو کروڑا کلدارے تاوان لوٹک بوگائیں تو مگندے کے کیچا چشیں مزنی سرمایہ دار یا مزنی صنعتکار نے کہ شست کروڑ دات کو بکاں اور تو بنیادی طورا ڈاکٹر مالک صاحب کے ہستے ہیں تربت سٹی ایم پی ہیں عام شمیگو مگونی مروچی ہم گوں بتا گستنگ روچا پریس کانفرنس ہم گونا اور دو منی مگا تئی تعلق پاکستان پیپلز پارٹی ہیں چونکہ مگندے پاکستان پیپلز پارٹی ہے ضلع کیچا سے ایم پی ایزم موجود ہیں تو آیا شما گو رابطہ کتا کہ وزیر اعلیٰ صاحبہ بکشاں یا ڈاکٹر مالک صاحبہ کو کشک بوتا کیا وزیر اعلیٰ صاحبہ کو رابطہ بکا تاکہ کم از کم کیچا مردمی کے آوار جنک بھی پدا آیا کروڑا کلدار لوٹک بھی تو انتہائی تشویشناک ہیں یہ مسئلہ وجہ ذکی مسئلہ ہی نہیں شرارہ کم از کم کستے ماہی اچھا زیادہ ہیں یہ دوئے نوجوان کی چسکنک بوتگاں یہ دوئے نانی کستے ٹائم پیریڈ ماہی اچھا برزے یہ ماہا یہ خاندانہ وتی کستے پرسنل کیپسیٹی تو کا ہرچی کشانی وسواقع بوتا شاید درہین داران کستے بکول ڈاکٹر مالک صاحب وہاں ہوتی دستک داتا نو بچتگیں کستے ہمیں عوام در بوتا کہ نو ما لاسٹلی مجبوراً کستے عوام در آت کگے نوٹسا تو کل آنی ہستے ہیں اگر سیریسنس شوب ہوگا نہیں تو علائے دیں سوالے بلے نوٹسا درستانی ہستے تو نافذ دو منی میں یہ گندی کہ تو ادارہ موجود ہیں چونکہ ٹریس کنک یک مردم چو گران ہم نہیں تو یہ حکومتیں ہم کو شکیں سیکورٹی ادارہ نہیں ہم کو شکیں کہ ہر چیز ٹریسیبل ہیں تو ٹیکنالوجی موجود ہے تو آیا اما مردم کے ہاں اغوا کتگاں پدا فون کنا تاوان لوٹاں شما اسے چپیم چارے کہ چے ادا دا لا انفورسمنٹ ایجنسیز یا حکومت ناکامی ہے کہ اب فون کنا تاوان لوٹا بل اسے باوجود ٹریس کنک بوگا نا
ما وجہ گشتو نا منگوشین ما ہمیں سرپد میں کہ بلوچستان ایک اس نے مجموعی حالات ہے یہ وڑیں کستے ہیں سلے عملانی کستے متحمل بتکت ناکام باید ہم شنک کے اسی اس طرح کستے سیریسنس شو بکنا اسی گردار بکنا کجام کارنارا کستے ہیں کجام نیمگا کچاستے شرارہ پائنٹ آؤٹ بکنا مخلوق کے دیما بیارا مرچی بلکہ تو ڈائریکٹلی میسج ہمیں بتا کہ بھئی یا وہ ذمہ داری یا بزور ہے یا ذمہ دارانہ در گیج ہے تو لیٹس سی پتہ چانگو چی کس نے ریسپونس کے تو سر چونکہ مروچی شما ایک مدنی ریلی کا شتا مدنی مچی بوتا تو آیا آل پارٹیزا آئندہ لائے عمل کیسے طے کتا اگاں یہ نوجوان دیما آرگ نبان تو مزید چے لائے عمل بھی آل پارٹیز ہے یا یہ دیکھ تنظیمانی آو جان چک شبر گوشتے ہیں کہ ہفتہ تاریخ کا میں شٹر ڈاؤن ہے جی ہفتہ تاریخ کا پد اگر میں مسئلہ حل نبو تو ما پدا نندیں آرہ ایکسٹینڈ کریں پدا دومی کس نے حکمت عملی اتوے کریں سنگتانی مشورہ ہے وہ ٹھیک ہے بعض وقت میں نے تو آ رہی نواب شمبے زئی صاحب صدر آل پارٹیز کیچ اور پیپلز پارٹی رہنما بڑا در چارکاں نواب شمبے زئی صاحب کا پتران کنگا یوشک ہمیشہ کہ میں آئندہ لائے عمل ہمیشہ کہ اگاں ای مغویان کے ہستے ہیں بازیاب نبوتن تو 7 جنوری شٹر ڈاؤن 48 کنک بھی او دومی نہیں ہوگا اگاں اس کے باوجود بازیاب نبوتن تو من اندی ہوتی آؤ کے لائے عملات طے کنی تو کیچ چونکہ یک انچیں جاگئی کہ کیچ مکران ڈویژنل ہیڈ کوارٹر ہیں آئی جی ایف سی ساؤتھ کے ہستے ہیں آئی ایم ہیڈ کوارٹر ہیں آئی جی ایف سی صاحب ادھر نندی او دومی مگا مگندے کے مختلفیں قانون نافذ کرنوں کے ادارہ کے ہستے ہیں ادھر انتہائی ایکٹیو گندے کا کہاں بلشیا باوجود کے ہستے ہیں کہ چاہ عام مردم انتہائی غیر محفوظ ہیں دو نوجوان کے ہستے ہیں اگوا برائے تاوان کیسا یہ ودا بیگواں ہاں تو یک کے سیٹ یاسین صاحب کے ہستے ہیں آئیے بچ اسیب او دومی مگا گلجان رند صاحب ٹھیکیدار گلجان رند صاحب ڈاکٹر فاروق بلوچ کے ہستے ہیں آئیے برات شاہ نواز عام وستگیں یک ماہیہ گیشیں اگوا برائے تاوان معاملہ کے ہستے ہیں بیگوائیں او دومی مگا مگندے کے اگوا کار آئیے آنی فیملیزا کے ہستے ہیں فون کنا یا آنا بتا یا تاوان لوٹاں بلشے باوجود مگندے کے آہانی ٹریس کنگا قانون نافذ کنوں کے ادارہ کے ہستے ہیں بے صوباں چونکہ آل پارٹیز رہنما گشتہ مروچیم ڈاکٹر مالک صاحبہ انتہائی سخت الفاظاں کو یہ مذمت کوتا حکومت اچھے مطالبہ کوتا کہ بازیاب کنک بے بان چونکہ کہ انتہائی ایک اساسی علاقہ لانڈ آرڈر حوالہ ادا اغوا برائے تاوان ویلا وید جبری گمشدگی بعض مردمے کے ہستے شکار بتاں گبو اگائیں زالبول کے ہستاں آوار جنک بتگاں تو وستگیں روچا کہ چے بغیر دا کوئٹہ کو شاعرہ کے ہستے ہیں امیٹا ادا تجابان نمک کر کیا ادا مردمہ کے ہستے زالبولانی آوار جنگ علاقہ احتجاج کو چرشی پد مدستہ کے ادا ایک مذاکراتی انتظامیہ نیمگا پولیس نیمگا بتا بلے آنی بازیابی انگتا نبوتا او بت کا پدا کے ہستے احتجاج بکناؤ او آل پارٹیز ہم یکنوں کے لائے عملی دیما بیاری کیچا گوا برائے تاوان جبری گمشدگی کے خلافہ قومی داکاں میں مراکشہ دپا سلاس بتا ہوں التا والو چرغا بدی اللہ باؤٹ بیچارے مراگش بیزانا پن شنبے در شنبے شپے ساحت اشتا یوکا وش نیوزا